پيار کان پئس 50 رپيا مس خرچ ٿيا، ڪم جي ٿي ويندو. شڪر جو ٺارائي مينهن جهڙ ۾ ته ڪم ٿي اچي. ابا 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 اولا لا. الائي ڇا مسئلو اٿس. ابا. همراهه ته ٿلهو دنبو آ. ابا. الائي پيٽ ۾ سور اٿس، الائي قبضي ٿي پئي اٿس، الائي ڇا اٿس. چيڪ ته ڪيو ڏسو ڇا مسئلو اٿس. ابا. يار پئس کائي ٿو هي ته اسان کي ڌيان ڇڏائي ڏسان. مان سٺو رهان. ٻئي ملونس ملونس ڏسون ڇا ٿو چئي. ڇا ناظرين جيئن توهان تان جو پنهنجو بڪواس خان ۽ مون سان گڏ ڪئميرا مين رضا خان. ناظرين توهان ڏٺو پئي شخص هڪڙو روئي رهيو آ الائي ڇا مسئلو اٿس الائي قرضي آ الائي ڪتي مري وئي اٿس الائي بخار ٿي پيو اٿس خبر ناهي الائي ڇا الائي ڪتي چڪ هڻي وئي اٿس الائي انجيڪشن نٿي مليس الائي ٻي ٻلي کير پي وئي اٿس بهرحال الائي ڇا مسئلو اٿس يا ته ڪٿي موچڙا کائي آيو آ بهرحال مسئلو وڏو اٿس اچو ته ان سان ملون. ناظرين جيئن ته اسان سان هڪڙو ستايل الائي ڪير الائي غريب الائي يتيم خبر نٿي پئي روئي به ٿو کلي به ٿو الائي ڇا مسئلو اٿس ۽ ناظرين ائين ڏسون ٿا ته پڇونس ٿا ته مسئلو ڇا آهي غريب سان صفا يتيم لڳو پيو آهي منهن به اهڙو اٿس الائي کلي ٿو الائي روئي ٿو هڪڙو منٽ اچو ته پڇونس ٿا ته مسئلو ڇا آهي. ابا اهڙو ته نه رو مون کان ڪڏهن ڪڏهن کل وئي وئي. هڪڙو توهان سائين اهو مون کي ڏسجو ته توهان سان مسئلو ڇا آهي؟ توهان جو نالو ڇا آهي؟ توهان ڪٿان جا آهيو؟ هتي ڪيئن ڀلجي پيا سائين؟ ابا الل ڪون سائين وال. ابا ائين نه ڪر ٻيو ته ٻڌاء متان وري پوء متان مون کي ڄڻ چوان ٿو ته غريب لڳو پيو آهي ٻڌاء مون کي. يار ٻائو ته ٻڌاء ڇڏ مون کي. بس لڳي ٿو ته همراهه کي وڏو صدمو پهتو آهي. نه مان به ڇڏي ٿو ڇڏي ٿو ڇڏي ٿو. آهستي ڀلا ڪٿي خمير ڦاري آهستي. ڇا ٿو پڇڻ چاهين؟ مسئلو ڪهڙو آهي سائين توسان؟ مسئلا گهڻا آهن. مسئلا ڇا بيمار آهي ڇا؟ نه نه نه. باقي بيمار به ناهي باقي ڇا آهي؟ مون کي. ڇا مسئلو آهي توسان؟ مون سان عشق جو مسئلو آهي. عشق جو مسئلو آهي. ها. عشق جو اکين ڊاڪٽر ئي آهي. بابا ڳالهه اها آهي ته عشق جي جيڪي شروعات آهي سا اکين سان ٿيندي آهي پر مون کي ته ڪونه ٿي لڳي توکي عشق لڳو هجي. عشق ڇو ٿئي، ڪڏهن ٿئي، ڪٿان ٿئي، ڪٿان ڦاٿئي، ڪهڙي جڳهه تان، ٻڌاء سهي ڇا مسئلو ٿيو؟ بابا ٽڪ ٽاڪ تي ٿيو آهي عشق، ڏاڍي ڀلي هئي ۽ ڏاڍي سهڻي هئي ۽ نمبر وتئين چيائين ويڊيو ٺاهي ڏجانء، ويڊيو ٺاهي ڏنومانس، هاڻي ته ابا ستائي ٿي، ڪونه ٿي ڳالهائي ابا ليلا. سائين هڪڙو منٽ مٿي اٿ ته اسان تي پاڻ پنهنجا وڏا بار آهن. سائين هن کي جيڪو عشق ٿيو آهي اهو ٽپ ٽو تي ٿيو آهي ۽ واٽ پٽ تي ٿيو آهي ته عشق ۽ آخر مسئلو ته آهي ڪٿي مطلب پهتو حل ٿيو؟ ابا ڪونه حل ٿيو ابا هاڻي ڏس اسان لاء ڪيڏا آزار آهن اگر ڪا ڇوڪري ڳالهائي ٿي ته به آزار ۾ نٿي ڳالهائي ته به آزار ۾ اهو ڪيئن پڇ نه مون کان ابا. ڪيئن مون کي ٻڌاء مون کي ٻڌاء ڪيئن. اهو ائين اگر ڪا سيٽ ڪونه ٿي ٿئي پريشان يار سيٽ ڪيون ڳالهايون ڪيئن ڳالهايون اگر جيڪا سيٽ ٿئي ٿي ته وري پريشان انهي لاء آهيون الائي ڪنهن مهل ڳالهائيندي الائي ڪنهن مهل رپلائي ڪندي اهو ڪيئن ٿيندو وڏو ظلم آ ابا. سائين سڌا ٿيو. ٽي دفعا مٿان چڙهي آيو، ڪرڪيٽ مان چٻو ٿي ويس. لڳي ٿو مون کي چوٿين ۾ گذاري ويندي. سائين مان هڪڙي ڳالهه ڏسي ڇڏيان، هن جو پوء لڳي ٿو عشق ناهي، هن جو واپار آ. لڳي ٿو ته هڪ ئي جڳهه تي ٽي ڪيا ته عشق غريب به آهي. آخر پوء ڇا ٿيندو سائين توهان جو؟ اهو تون ٻڌاء نه. مون کي ڪهڙي خبر، منهنجو دماغ ڪم ڪونه ٿو ڪري ابا. سائين توهان عشق ڪهڙي وجهه سان ڪيو، توهان سان ڇا مسئلو هيو ۽ توهان کي ڪهڙي نانگ کاڌو، ڪهڙي کپر تي پير پيو توهان جو؟ مون کي خبر ناهي، مون ڪونه ڪيو، پاڻهي ٿي ويو ڪارو منهن. جيئن ته پاڻهي ڪارو منهن ٿيو اٿس، خبر به نه پئي اٿس ۽ ڪارو منهن به ٿي ويو اٿس. ۽ آخر تنهنجو مسئلو حل ڪيئن ٿيندو، آخر ڇا ٿيندو تنهنجو؟ منهنجي شادي ڪرايو مٿي اٿ ته سهي، مٿي ته اٿ، عشق ٿا ڪيو خبر به نٿي پوي، عشق ڪيو ته نڀائڻ، هاڻ مان ڇا ڪيان، مان جي ڀلا واسطي واري ته ناهي، عشق توهان ٿا ڪيو ۽ شادي مان ڪرايان توهان کي، ڪجهه سوچو پنهنجو به. ڀلا اهو هي پيغام پنهنجي اهو خبرن جي طرفان موڪلي ڇڏيندي جيئن خبر پئيس نه منهنجي حال ڏس ڪهڙا ٿي ويا آهن مان پهريان وي آء پي هوندو هوم پينٽ شرٽون پائيندو هوم الا. توهان پينٽ شرٽون پائيندا هئا يا پاشڪا پائيندا هئا؟ اهو ئي سمجهه جيڪو وڻي ڳوڻ ئي سمجهه ڀاء. پينٽ شرٽ واري ته پارٽي ته ڪونهي. هاڻي مون کي منهنجي طرفان مڙئي ڪا شادي ڪرايو يار ڀاء ته ٻڌاء. جي ته هن ڇوڪري جي جيڪي دوست آ نالو ڇا اٿئي؟ ڪنهن جو؟ تون چو. بلو. اي گلو. بلو بلو ڙي. جيئن ته ڇوڪرو اسان جو بلو. بلو بابا بلو. خبر ڪيئن پئي ته ٻئي جو نالو ٻڌائيندو ته پوء ٻئي سان ڳالهائي ڇا وري. ست نالا تنهنجي نالي سان گڏ آهن. جيئن ته هي ڇوڪرو اسان جو بلو جنهن عشق ڪيو آ پهريون دفعو ۽ خبر به ڪونه پئي اٿس. رڙيون ته نه ڪر. عشق جو نالو ٻڌان ٿو. آهستي رڙيون نه ڪر مون کان کل تي وئي وڃي. ڪٿان ٿي وئي وڃي ڀاء. هتان ٿو ٿئي ڪارو منهن هتان. اچا اچا اچا. ڳالهائڻ ڏي. سو مهرباني ڪري جيڪي به هن جي دوست آ خدا واسطي هن جي مطلب مدد به ڪري ۽ هن سان مطلب چوڻ جو ته شادي ڪري ها شادي ڪري بهرحال غريب جي پارت اٿس ٻوٿ به الائي ڪيئن ٿي ويو اٿس بونڊ جهڙو ٻوٿ ٿي ويو اٿس جيئن ته رپورٽر بڪواس خان سان گڏ گلو اجازت ڏيندا. ادا اهو ٻڌ، شادي ته ڪندي نه. بابا هاڻي اسان جو ڪم آ پيغام پهچائڻ، وڌيڪ هاڻي نصيب جي ڳالهه آ. پڪ شادي ڪرائيندين نه. بابا ڳالهه اها ته ڪيميرا تي اسان ڇا مهرباني سائين مهرباني بند ڪيو مهرباني. عمر ساري آزاري عمر ساري عاشق وڏو آزار ۾ آ.